ساڑا موڑا ملک آلا روڈ استعمال ہوسی، الائیڈ بینک تو گھنی تے تروٹی دربار تک۔ تے میں جیڑا انٹرو ویڈیو بنائی، اس وچ وی میں ایہہ ریکویسٹ کیتی کہ موجودہ حکومت، جیڑی وی حکومت ہے ہن، اس اگے کہ ساڑے موڑا ملکاں نی سڑک وی او بنوائی تے دین اساں کی، کیونکہ جس ٹائم وی خادم آباد آلا مین روڈ بننا یا کوئی ہور مسئلہ بننا اس پاسے، جس ٹائم سرتھلے آلی پوری روڈ بننی رہی یا خادم آباد جس ٹائم اے روڈ بنی سی، اس ٹائم ساڈے محلے نا روڈ استعمال ہونا رہیا۔ تے او کافی اگے وی، مطلب ہے کہ خستہ حالی ہے اس روڈ نی، تے مزید جیڑا نا اس نا کم بگڑی جاسی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی ناظرین، امید کرنے کہ بالکل سارے خیر و عافیت نال ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و امان وچ ہوسو۔ میں تساں نا میزبان حافظ محمد رمضان، تکنے پے ہو اپنا فیملی یوٹیوب چینل تے نال نال فیس بک پیج حافظ رمضان آفیشل۔ تے میں نے پہ انشاءاللہ تعالیٰ ظہر نی نماز پڑھنے واسطے گھروں نکلے ہاں۔ ہن ظہر نی نماز پڑھساں تے اس تو بعد تساں تکسو ماشاءاللہ اساں خادم آباد سرتھلے تو جیڑا روڈ شروع ہویا خادم آباد دا نواں، او تساں تکسو انشاءاللہ تعالیٰ۔ تے کھدائی ہلے شروع ہوئی، پر الحمدللہ اللہ نے فضل تے کرم نال روڈ نا کم شروع ہو گیا۔ او تساں تکسو انشاءاللہ۔ تے ہو سکنا کہ روڈ بننے دوران جیڑی خادم آباد نی مین ٹریفک ہے، او ساڈے محلے چ گزر جائے۔ اساں اے وی اس ویڈیو وچ دسنا چاہنے ہاں کہ بھئی ملکہ موڑ آ جیڑا اے روڈ بنا پیا، اے مسعود خالد صاحب نی حکومت ہی، اس وچ وی اسی لارے لبے دی لے۔ اس نے دوران وی جیڑا نا اڈا روڈ نہیں بنا ملکہ موڑ۔ اس تے کہنے پیا سارا جیڑے خادم آباد دے گرد و نواح نے رہنے والے نے، جیڑے اس روڈ تو لگنے نے، بہت حالت خراب ہے روڈ نی۔ 5 سال جیڑے مسعود خالد صاحب نے دور نے گزر گئے، اس چ وی ایڈا روڈ نہیں بنا۔ تے ہن اسی امید کرینے ہاں کہ خادم آباد والا روڈ بنن لگا، تاں اساں وی پوری امید ہے کہ انشاءاللہ تعالیٰ اڈے محلے والا روڈ وی بنسی۔ تے اس حوالے نال ویڈیو تساں او وی تکسو۔ تے اسی اے وی آخنا چاہنے ہاں، اگر کوئی اثر و رسوخ والا بندہ ساڈی ویڈیو پہ تکے نا، تاں بھئی موڑا ملک والا روڈ وی ضرور بنان، تے ضرور بننا وی چاہیے، لازمی گل ہے۔ حکومت کسی وی پارٹی نی آوے، جس ٹائم حکومت آوے نی تے ساری عوام اسے پارٹی نی ہونی، تے عوام سہولت دیونا حکومت نی اول ترجیح ہونی چاہیے۔ اس واسطے جیڑا نا اسی حکومت اگے ریکویسٹ کرینے آں، درخواست کرینے آں کہ اڈے محلہ موڑا ملکہ وچ جیڑا نا روڈ کیونکہ زیادہ استعمال ہونا، خادم آباد روڈ نا کوئی مسئلہ ہووے، مطلب ایک قسم نا بائی پاس وی ہے کہ خادم آباد روڈ اگر بننا پیا یا ہور کوئی مسئلہ، تاں ادھروں موڑا ملکہ تو تروٹی دربار تک جیڑا روڈ ہے استعمال ہونا، تے استعمال ہونا تے اساں استعمال تو بعد چھوڑنا نہیں چاہیے اساں، یا اگر بھن تروڑ ہے اساں مرمت کرنا چاہیے، نہیں تے نواں روڈ بنایا ونجے۔ حکومت تے وقت اگے اسی درخواست کرنے کہ اڈے موڑا ملک والے روڈ وی بنایا ونجے۔ تے کہنے پے ناظرین، ادھروں وی تساں تکو کافی بھن تروڑ تے کھڈے ہوئے وین اڈے روڈ تے۔ اسی امید کرنے کہ انشاءاللہ تعالیٰ خادم آباد والے روڈ تو بعد اڈا روڈ وی ضرور بنسی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی ناظرین، ٹھیک ہو؟ اے تساں تکنے پے ہو کہ خادم آباد نی سڑک جیڑی کہ پچھلے دیہاڑے جی افتتاح ہویا سی، کل جیڑا نا اس نا سٹارٹ وی ہو گیا، کم شروع ہوئی گیا کل تو۔ تے کے شروع کیتے نے بھئی، شاول سی انہاں کول، تے تساں تکی سکنے ہو کہ روڑے شوڑے جیڑا نا سڑک کھلی کری گئے، تھوڑی پٹی شٹی تے کونی نے، ہو سکنا اس نے اپر کوئی لیپ شیپ کرسن۔ تے یا اگر پراپر بناسن تاں فیر وی پٹی شٹی کونی نے ہلے۔ تے میں آکھیا تساں کی تکائی چھوڑاں کہ تساں تکنے پے ہو، اے مین روڈ ہے سامنے، تے اتنا جے اگر کھلا ہوئی جائے تاں خادم آباد ماشاءاللہ اسلام آباد والا روڈ بنی جاسی۔ او میں اے گل کرنا چاہنا سا کہ اگر فرض کرو اے خادم آباد والا روڈ، مین روڈ جیڑا ہے، اے ماشاءاللہ اور سٹارٹ تاں ہو گیا کم، اگر اس نا اے مکمل پٹسن تاں فیر اس نا متبادل جیڑا روڈ ہوسی ساڈا موڑا ملک والا روڈ استعمال ہوسی، الائیڈ بینک تو گھنی تے تروٹی دربار تک۔ تے میں جیڑا انٹرو ویڈیو بنائی، اس وچ وی میں اے ریکویسٹ کیتی کہ موجودہ حکومت، جیڑی وی حکومت ہے ہن، اس اگے کہ ساڈے موڑا ملکاں نی سڑک وی او بنوائی تے دین اساں کی، کیونکہ جس ٹائم وی خادم آباد والا مین روڈ بننا یا کوئی ہور مسئلہ بننا اس پاسے، جس ٹائم سرتھلے والی پوری روڈ بننی رہی یا خادم آباد جس ٹائم اے روڈ بنی سی، اس ٹائم ساڈے محلے نا روڈ استعمال ہونا رہیا۔ تے او کافی اگے وی، مطلب ہے کہ خستہ حالی ہے اس روڈ نی، تے مزید جیڑا نا اس نا کم بگڑی جاسی۔ ٹھیک ہے جی، اے تساں تکی سکنے ہو، اے اتھے سامنے ایک پلی وی ہے منہاج سکول نال۔ السلام علیکم۔ اتھے سامنے ایک پلی وی ہے، سامنے تساں کی جیڑی عمارت دسنا، اورلے پاسے ایک پلی وی ہے، ایک اے وی پلی ہے۔ اگر اس طرح پلیاں بنان، مطلب ہے کہ جیڑیاں پلیاں وی بننیاں، پلیاں بنان تو اس نال وی جیڑا نا تھوڑا کافی مضبوط ہوسی، کیونکہ پانی نا بہاؤ ادھروں سرتھلے والے پاسوں جتنا پانی نا بہاؤ ہے نا، سارا اچھنا اس سڑک تے ہی اچھنا، تے اس نی وجہ تو جیڑا نا کافی پھر سڑک کی نقصان ہونا۔ تے امید کرنے کہ انشاءاللہ تعالیٰ جلد مزید جیڑا بھی کم شروع ہونا ہویا ہوسی۔ تے اے جیڑا کل شاول آئی سی، کل کوئی دعا خیر ہوئی جتھے سرتھلے چڑھائی تک۔ ناظرین، اساں تساں کی گھنی آئے آں جیڑا نا، جیڑا شروع والا پوائنٹ ہے، اتھے جتھوں سڑک سٹارٹ ہوسی۔ اے تساں تکی سکنے ہو کہ کل اتھے شاول جیڑا ہے نا، اتھے بھی تے تھوڑی بہتی اے مطلب ہے کہ اے سامنے جیڑا پوائنٹ ہے، اتھوں سڑک شروع ہوسی یا ہو سکنا جیڑا اوپر تساں کی لکیر نظر اچھنی پئی اتھے۔ پھر اے تھوڑا جہا شاول پٹیا اس طرح، پھر جیڑا نا ادھروں جس پاسے موٹر سائیکل کھلوتیا، اس پاسے جیڑا نا شاول پٹنی رہی سڑک، کیونکہ اے جیڑا نا سٹارٹنگ پوائنٹ ہے سڑک نا، ٹھیک ہے جی۔ اتھوں سڑک شروع ہوسی یا پھر اپر لکیر تکنے پے ہو، ٹھیک ہے۔ بہرحال، الحمدللہ یہ ہے کہ آخر سڑک نا سٹارٹ ہوئی گیا۔ اتھوں کافی پرابلم بننی سی، کیونکہ پانی نا تساں تکی سکنے ہو، جتنا بھی محلے نا پانی یا بارانی، محلے نا مطلب جیڑا بارانی پانی سارا جیڑا نا ادھر ہی اچھنا، تے پھر سڑک نی اتھوں تساں تکی سکنے ہو کہ تباہی کڈی ہوئی سڑک نی اس۔ تے اساں ریکویسٹ کرنے آں کہ جس طرح کہ سڑک بالآخر بننا شروع ہو گئی، اس طرح ساڈے موڑا ملک آلی سڑک بھی جیڑا نا ضرور بالضرور بنائے۔ حکومت کوئی بھی ہووے، کسے ووٹاں دتیاں ہون نہ دتیاں ہون، لیکن اگر حکومت کوئی جس ٹائم بننی تو ساری عوام اسی نی ہونی، تے عوام نے کماں کی ترجیح دینا حکومت نی اول ترجیح ہونی۔ ٹھیک ہے جی، ہن گھننے اجازت تساں سارے کولوں۔ اگر چینل تے نویں ہو تو چینل کی سبسکرائب کری چھوڑے، ویڈیو کی ضرور لائک تے شیئر کرے۔ تے ہن جلنے واپس گھرے آلے پاسے۔ اللہ نگہبان۔ اج تساں کی اساں تکایا کہ خادم آباد آلی جیڑی سڑک شروع ہوئی، بنی گئی۔